لغات او داغي متضاد الفاظ. big big معنا لوی او small معنا کوچنی. happy happy معنا خوشحال. sad معنا خفا. fast معنا تیز. slow معنا ورو یا په مزه. hot معنا تود یا گرم. cold معنا یخ. light معنا روښانه یا رڼا. dark معنا تیاره. strong معنا قوي. weak معنا کمزوري. old معنا زوړ. young معنا ځوان. hard معنا سخت. soft معنا نرم. open معنا خلاصول. closed معنا بندول. right معنا صحیح. wrong معنا غلط. ویډیو لایک کړئ، نورو درسونو لپاره موږ فالو کړئ. مننه.